كاكمر سپاس جبو دمي وها يعني بيامي سلوكي أمريكي بري باراك أوباما كو يكم سلوكي رشي أمريكا بو جبو فرماندار الولاياتان بكاربن كو سيستمي سردريا بوليسان دقال خلقي خوا بقو هرنو باش بكن اف وي ببس دمي هندي كو او تندو تيجي و آلوزي دي ناف خو پشاندانا دا چه دبن نمینن یان کیم ببن از باور دکم یعنی دو سال سه سال تاثیر اوباما سر گل رش پر نمایه یعنی تاثیر که سمبولیک هیه اوباما مروه که رش بو سلوک امریکایی تاثیر که سمبولیک چه کریه لی نوا جواتی نوا جنراسیون نو نوا جوان نو دا جلی دنیرن دوی قطش نواتی گراندنه دبا اوباما جی لبونا از وی دوینیم گوتن اوباما بکی تاثیر که لپوزیتیو چه بکه سر وان چالک وانا لی از باور ناکم یعنی گوتن اوباما تاثیر که پر مزن چه بکه سر وان آلوزیا لیمان آلوزیا خود بکه لی تاثیر که هر تاثیر که پر سمبولیکه یعنی مذکر ببیشه بله باشا او کسین کو آلوزیان درست دکن بتعیبت بشوه تندو تیجیه دکن يعني هركز دي بيجا او ان ايكو خو بيشاندانا جبو مرنا جورج فلويد ديكن راسته مثلا دما مر باجرا دميره كيجان باجرا اب گل در كوا اولي يعني ام آلوزي چيبونه اب برقلاني چيبونه مثلا اب باجري ديروكي باجري رشا نينن يعني مثلا دما واشنطن دي سي دينه مثلا واشنطن دي سي اري ديروكي باجري رشا لنها کسی ویدی جیان دکن رش نینن دما چالکیاجی دنیری پرانیا وانا رش نینن یعنی مروی سپینه مثلا وی مینمی مفت کرده بالتیموری بنیره بالتیمور دیرو که باجری که رشایه لباجری که ناسنامه رشاجی پر ویدی خورده مثلا بالتیمور چه که پر مزین چه نبود روزا یکم گل درکت لنها کس تو نه یعنی تنی من نکنه بیشه آلوزی برخودان یا رشاد تنیه لحمو پرده جوات جناغانه لی هنا کس هنا دی بیجن صدموی سیاسی نه هنا کنا خطاوی دی اخن ستوین سیاستین سروک دونالد ترامپ هنا کی دیجی دموکراتان تاوان باردکن یعنی اف خورتین کو آلوزی دکن سر بکینه کیوانا رگ دیخه او یک مسئله که اوش پر منزنه لنها حرکت او تفگر نها تو یعنی گوتنه که وانا یکی تونه یعنی نه سروک کی وان هست نه گوتنه که وانی هست یعنی نه سر فکر کی ایدئولوژی کی سروک کی نینن حرکت کی یعنی هزه که پر جدایه یعنی هر مروک هر بشک هر گروبک به سر خود بشدارده به سبب صدم وانا جدانه فکر وان جدانه یعنی مثلا تو بگی من دما لبنه تو بگی یک فکر هست نوان یک ایدئولوژیک هست نوان نه هر مرو هر بشک هر گروبک یعنی فکر وانا جدا نه لوی عالی دا یعنی تو گریدای کسی که نینن سروکه که واناش تو نه باشا صدمین جدا هنه تو دی بیجی او صدم وی چی بین صدمین سرکه وی چی بین مثلا از خود صدمک وانا مزن مثلا کرونا ویروس صدمک وانا یا کس بحثنا که لی اوه یعنی سه ماه امریکا یعنی گلی امریکا کته هندور لی مگری بیر نکه یعنی دما دست بکر لامریکای یعنی سازی آمریکایی سروکی آمریکایی تو چارک نکنیم در خواست یعنی آمریکایی لگل هر جارا پیشین دید لجداتی نابرا ولات واندا ولات دنیا دا تو نه بله جداهین رگزی فرق و جداهی دنوارا رشوز پیاده حیا چندی وی صدمی خوانه و حیا چندی صدمين كفنين وينا نها رول دبينن مثلا لبونا رشا تشتكي ده ديروكيه او سازي وانا نجات پرستيا سازي پوليسا سازي دني تشتكي ديروكيه لبونا قال رش تشتكي ده بيجم بسيكولوژيكه يعني تشتكي ده از بيجم بيشروجا خو ناوينن او جي تاثير ترامب بزنه يعني حكي ترامب او ناسنامه وانا ناسنامه لیبرالی آمریکایی پر اوکر یعنی پر از بیشم یعنی بن پیخست یعنی بونا مثلا
سپی امریکای رولا ترامپ چک پر مزنه تفگرا وان آلوزیا لبونا گل رش اری ترامپ شهیه فاکتور ترامپ شهیه پرسکری که اونا daha دیروکینه سازی نجات پرستی سازی امریکای daha دیروکینه كاكي عمر هندك او كاسين كو آلوزیا دکن ده تدید التلفزيون الامريكي ده در دكافن قالك شو انا دبيجن اف آلوزي اف دا تندو تيجي دبن چونكو باشتي بآرامی کس گوه خو نادما من کار پیام خو بگینین لو ما انوان آلوزیا درست کن او راسته حیاتشن دی او راسته او تشتكي يعني مثلا شيء بوليتيكا zaten vederi geli reş xud dibêjin dema eger gelê reş dernekevne holî bi şer ew dernekevne holî tu kesek wan nabîze li dema ew derkevne holî yani sistema Amerîkayê gelê spî jî ye tem sistem na gelê spî jî guhê xwe vedikin dixwazin daxwaziya wana ew bikin yani hîn bibin lê me tişekî ha gerîkî dîrokê de heye lew hemû alozî ew tiştî em bêjin yani dikana hev dixin hemû hev tişta li vir da mesajek heye erê bekî gelê reş ew gelê reş nikarin yani imkana wana derfet wana tune wan mesajê xwe alîkî dînê bîne zimîn li eva niha biye mesaje yani dive rêke mesajekî dixwazin mesajê xwe vî alî bîne zimîn yani ev tiştekî yani mesajeke ez barkim bona gelê helbet li dijî mirina wî zilamên reş li Minnesota û ji bo daxwaza mafên xwe wek heviyê wekû ewan dibêjin mane wilo erê rast e yani ev rast e Birêz Omer Paçal xwendikarê doktora yê beşê sosyolojî li zankoya George Mason em gelkê spasiya te dikin spas serşeva